الله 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 يا مزولة همي، يا مزولة حزني، يا بعد عيني انت يا امي. يقول ابو سمع راعي النخوة يا مزولة حزني، يا مزولة همي، انت يا بعد عمري، انت يا امي، غلاتك ما الها حجم. ابو سمع راعي النخوة يقول غلاتك ما الها وصف، يا يمه تعجز الكلمات عنها وتوقف باول حرف. غلاتك يا يمه، غلاتك ما الها حجم، غلاتك ما الها وصف، تعجز الكلمات عنها وتوقف بأول حرف. انت من ينذكر اسمك احترام لاسمك نقف. يقول ابو سمعة يا يمه انت من ينذكر اسمك احترام لاسمك نقف، وقلبي من اقول ان يا امي يرجف بدقاته رجف. الك عمري والك روحي والك دمي. يقول ابو سمعة والك يرخص كل شي، يرخص كل شي لعيونك يا امي، الك يرخص كل شي، يرخص كل شي لعيونك، كل شي لعيونك يا امي، على عين والراس.